قم کن امید بحنید شاهین و مو ابوم دهم نو کی بشیر چی سر بارا نویسه خیکک دالا نویسه چی سر بارا نویسه خیکک دالا نویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه تو من سغار غیکک گرفتید ون بپوپک تو من سغار غیکک گرفتید ون بپوپک زارم تو من عاشق و من گوشی وای گپک زارم تو من عاشق و من گوشی وای گپک چی سر بارا نویسه خیکک دالا نویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه تو من سغار غیکک گرفتید ون بپوپک تو من سغار غیکک گرفتید ون بپوپک زارم تو من عاشق و من گوشی وای گپک زارم تو من عاشق و من گوشی وای گپک این مشتی نمک تیفر تیشاتیم ویدو این موسیم تیفر یناب سمانم تیرو این مشتی نمک تیفر تیشاتیم ویدو این موسیم تیفر یناب سمانم تیرو چی سر بارا نویسه خیکک دالا نویسه چی سر بارا نویسه خیکک دالا نویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه هوای میشت مستیفر خوردات شایان اویسه تو من سغار غیکک گرفتید ون بپوپک تو من سغار غیکک گرفتید ون بپوپک زارم تو من عاشق و من گوشی وای گپک زارم تو من عاشق و من گوشی وای گپک салом дӯстони азиз, аллакай чанд шумораи шоу барномаи озмунии Парвин паси сар шуд ва шумо хуб медонед ки маҳорати кадом иштирокчӣ ба шумо писанд аст, вале имрӯза иштирокчиёни мо низ маҳорати хеле хуб доранд. Пас биёед ҳамроҳ мебинем. дӯстони азиз, иштирокчии нахустини мо дар жанри вокал Сафарбек Кенҷаев мебошад. биёед аз наздик бо он кас шинос мешавем. Сафарбек, мегуфтед ки шумо аз куҷо меҳмони шоу барномаи озмунии Парвин шудед? айни ҳол ман аз ноҳияи шаҳринав омадам. ҷои зисти мо деҳаи қарато мебошад ва дар мактаби интернат ноҳияи шаҳринав таҳсил мекардам ва айни ҳол хатм намудам. мегуфтед ки сароидан дар дилатон аз синни чандсолагӣ ба шумо яъне сароидан писанд буд ва тӯли чанд сол аст ки ба сароидагӣ машғул ҳастед? сароидагӣ аз хурдиам дар дили ман ҷо гирифтааст ва тӯли 5 сол аст ки ман шуғл варзиш шудам бо ин ҳунар. ва устодатон дар ин ҷода ки мебошанд? устоди ман дар ин ҷода Маҷиду Фирӯз ҳастанд. тӯли 5 сол бо мо кор карда омаданд, то ҳол кор мекунем. имрӯз чӣ хеле медонед шумо иштирокчии нахустин мебошед, дар саҳна аъзои ҳакамон шуморо интизор ҳастанд. мегуфтед ки дар дилатон тарс ё ҳаяҷон надоред? албатта дар ҳар як инсон мешавад тарс, ҳаяҷон, он қадар зиёд не андаке. хуб, ба шумо муваффақият. умедворам ки ғолибиятро ба даст меоред. ташаккури зиёд.
салому алайкум ҳакамон ва меҳмонони азиз. Ман Кенҷаи Сафарбек хатмкунандаи мактаби интернати ноҳияи шаҳрнави бошам ва зодаи деҳаи Қаратоғ ҳастам. тӯли 5 сол аст ки дар мактаби санъати бачагонаи шаҳрнав таҳсил карда истодам ва айни ҳол хат намудам онҷоро. суруди ман суруди мақом мебошад бо номи Тановор аз ашъори Мирзо Турсунзода. марҳабо. بی تو تنهایی کشیدم دردی من بالا گرفت. بی تو تنهایی کشیدم دردی من بالا گرفت. دیدم بی من طبیب بود در بری من جا گرفت. دوست یارم دید رنگی من طبیب بود در بری من جا گرفت. دوست یاری بی پروای من از من خبرداری نکرد. یاری بی پروای من از من خبرداری نکرد. گرچه دودی آهی آتش باری من دنیا گرفت. دوست یارم گرچه دودی آهی آتش باری من دنیا گرفت. دوست یارم از شکفتنهای گلها باغها گلگون شدم. از شکفتنهای گلها باغها گلگون شدم. غنچه امیدی من یک گوشه صحرا گرفت. دوست یارم غنچه امیدی من یک گوشه صحرا گرفت. دوست یارم از یکی پرسان شدم که یاری من به من چه کرد. از یکی پرسان شدم که یاری من به من چه کرد. گفت به تو با دیگرها ساغرمی نگرفت. دوست یارم بی تو تنهایی کشیدم دردی من بالا گرفت. دوست یارم
او در بری من جا گرفت دوست من شادیه و سفینه هستم از شهر پنجکند. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 که شهر پنجکند تحصیل میکردم. عین حال باشد در مؤسسه رقم 1 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه تحصیل میکنم. سفینه چی سبب شد که شما به صنعت رو آوردید؟ راستی از خردی به سراییدن شوق داشتم و این باعث شد که من به صنعت رو آورم. خب میگفتید که شما در یگان آزمون یگان چرابین دیگر شرکت ورزیدید؟ در آزمونی سپیده اشتراک نمودم و در آزمونی روسکی پیسنی اشتراک ورزیدم و دیگر چرابینی هایی که در مکتب برگزار میگردند اشتراک میکردم. خب تشکر زیاد. شما رو علاقه در صحنه اعضای حکمان انتظار هستند. به شما موفقیت. تشکر. سراول سلام خود را به شما میرسانم. من سفینه شادیه و هستم از شهر پنجکند. سرودی که میخواهم پیشنهاد نمایم نام دارد خنده لاله. شعر از استاد ابا عبدالله رودکی، آهنگ فیضعلی سالیف. دوستان عزیز، اشتراکچی سیومی ما در ژانر آوازخوانی سمندر حاجیف می باشد. سمندر میگفتید که شما در کدام مکتب موسیقی تحصیل میکنید؟ من در مکتب موسیقی به نام محیدین امینزاده تحصیل میکنم و استادم در این جاده معلمه مهربانم لاله عزیزه می باشند.
خب میگفتید که شما طول چند سال است که به سراییدن مشغول هستید و بسیارتر در کدام ژانر سراییدن به شما پسند است؟ با من پیش از همه ژانر استندی پسند می باشد. خب امروز در نزد اعضای حکمان کدام سرود را اجرا می نمایید؟ امروز برای اعضای حکمان من سرود مادر پیشنهاد میکنم. خب و شما موفقیت. رحمتی کلام. سلام داوران مهربان، من سمندر حاجیف خواننده مکتب موسیقی به نام محیدین امینزاده صنف 5 امروز به شما سرود مادر پیشنهاد میکنم که از ریپرتوار سراینده ازبکستان سالداری رحیم خان است. شعر رضالت، آهنگ احمد حاجیمتов. بهاری عمری تو خزان شد مادر، برای چهره چین عیان شد مادر. غم مخور مادرم دلم گرفتی، خنده بر لبانت نهان شد مادر، خنده بر لبانت نهان شد مادر. تو بخندی من شاد و خرسند، زندگی با تو شیرین تر از قند. گلی بخواد چرا غمگینی، مادر جانم تو نازنینی. تو شاد عشق داغی که آتشینی، مونیسم یارم غمخوارم. تو پدر و یادگاری، مادرم ستاره ای شام تارم، از شبم عطر بهاری. مادر به قلبم تو می‌درخشی، خواهم عزیزم مرا ببخشی. گردی اومد را به من ارزانی، گیری از خدا عمری طولانی، گیری از خدا عمری طولانی. خیال و خاطرات خوبی مرا طلوعی به غروبی. حبیبی دل طبیبی دردی دل، در قلبی من گلی محبوبی. حبیبی دل طبیبی دردی دل، در قلبی من گلی محبوبی. مونیسم یارم غمخوارم، تو پدر و یادگاری، مادرم ستاره ای شام تارم، از شبم مطری بهاری. مونیسم یارم غمخوارم، تو پدر و یادگاری، مادرم ستاره ای شام تارم، از شبم مطری بهاری. مادرم ستاره ای شام تارم، از شبم مطری بهاری. هر سیاتون با کمی یک چند مصرعی یک سرود میخوندید. خب پس از اون باید ما شعر میدیم. آغاز میکنم از سفربک. به میزرابی دیگر قانون نی عشقت ساز میکردم. به میزرابی دیگر قانون نی عشقت ساز میکردم. نوای پرده اوشا قطع شهناز میکردم. نوای پرده اوشا قطع شهناز میکردم. اکنون صفی نم شدی و
شب ندیدم تو را ستاره من شعله‌ور در هوا ستاره من در حسابی ستاره های فضا در حسابی ستاره های فضا بی تو کردم خطا ستاره من بی تو کردم خطا ستاره من سحر آمد برا ستاره من تشکر سلامت باشید. با دیدنی تو آمدم ندیدم میروم با دیدنی تو آمدم ندیدم میروم گل زیبایی وصلی تو نچیدم میروم گل زیبایی وصلی تو نچیدم میروم اگر چی دل کشالی تو ولی بسد فیغان اگر چی دل کشالی تو ولی بسد فیغان مسوی خانم با سری خمیدم میروم مسوی خانم با سری خمیدم میروم. تشکر سلامت باشید. خب به هر سه شما تشکر برای برآمدگی بهترین. سفربک کنجایف من چی گفتنی هستم به نهایت تمبری شیرین دارد یک تمبری که در حقیقت دلچسب است و این چیز برای من گویم که یک جمع کلان است در سیمای شما و سرایدن البته سرایدن گویم خوب بود کمی حسیات کمتر بود لیکن در عموم سرایدن خوب بود برای من پسند اومد و تشکر برای سرایدنتان. خب سفینه به نهایت اسم زیبا به نهایت دخترکی زیبا. در بابت سرایدن شما من فکر دارم که شاید شما کمی مریض هستید یا اینکه من نفهمیدم چی گپی بود. برای همین گویم که هیجانم بودن در اول. خب این حس کرده میشد و در دویم سرودم کمی ناجوری ها وجود داشتن. خب شما هم یک آواز مهین دارید به نهایت در عموم از پنجکند آدمایی گویم که سراینده‌های به نهایت خوب میبرویند. برای همین هم من توصیه میدیم که این کار رو دوام دادن لازم و کمی زیاد کوشش مشق کردن لازم. فکر دارم که شما استاد ندارید. استاد ندارم ولی سرود رو با استادان تیار نمودم. این سرود رو با استادان تیار نمودید. لیک استاد در عموم ندارید. خب این حس کرده می شود که در حقیقت کمی همون قول رسول میگویند پدچتون کمی سسترک بود. از همین سبب کمی سسترک بود. این علاقه با ما گواهی میدهد که دست استاد کمی نمیرسد. برای همینم این همچون خواهش است برای اینکه شما تالنت دارید همچون خواهش است که همین چیز رو به نوبت گیرید و البته یک استاد یافت کرده. شما در پنجکین زندگانی میکنید ها؟ یا که در دوشنبه؟ این زمان در دوشنبه. شما در دوشنبه هستید؟ بله. خب اگر که وای باشد استاد لازم باشد یا اینکه از ما کمک در کار باشد البته مراجعت کنید. ما در این بابت همکاری میکنیم. خب اکنون سمندر حاجیف در بابت سرایدن شما. خب من گویم تعریف نمیکنم لیک گفتنی هستم که سرایدن خوب بود. از چی سبب؟ من فقط میگفتم که برای ارتیست برای سراینده به صحنه برآمدن و تنها سرود سراییدن این
این گویم که کم است. این کم است. برای همین در برآمد شما من هم سرایدن رو دیدم، هم امروز حسیات رو دیدم و هم با میمیکا بازی کردن، با اکتوری کردن. این چیز در عموم برای من پسند آمد. لیک دو دله هستم، من نمیدونم در دو برآمد شما من کی رو انتخاب کردن با کی چه بها دادن من در حقیقت نمیدونم. هر سه شما بهترین بودید. خب برای همین من به خلاصه اومدم که به هر سه شما من توصیه میدیم که در حقیقت شما باید که این چیز رو دوام دهید، با استادان زیادتر کار کنید، اهمیت به نفس کشی، با همون پدچه گفتم که به مثل به سفینه گفتم، همون پدچه رو یعنی که باید که با قوت‌تر باشد. جایی میشد که قوت اونجا قوت در کار همون قوت نیست. از چی سبب؟ تجربه نیست یا اینکه استاد کم به این اهمیت داده است. امروز از برآمد جوانو رو گوش کرده، تماشا کرده، بسیار انا برای آینده صنعت کشورمون بسیار هم فکر میکنم انا نیک بینانه نظر کنیم. میشه برای اون که این هر سه جوانان هم استعداد خوبی خود رو نشان دادند. اگر در بالای خود کار کنند، مهارت خودشون رو سیقل دهند، فکر میکنم که در جاده صنعت موقع خاصه خودشون رو مییابند. با من راستی سفربک کنجایف سرودهای کلاسیکی پیشنهاد کردن. در اول بسیار تمبری با قوت، بسیار آوازی گیرا دارند. فکر میکنم در سمت سرودهای خلقی کلاسیکی تاکیه کنین، آینده هنر خود را سیقل دهین، حافظی سراینده خوب میشه. یگون اسباب موسیقی نواخته میتونین؟ دایره نواخته میتونیم اندکی اسباب دایره. حتما فکر میکنم یگون اسباب تاری سرودهای کلاسیکی با تنبور، اگر خلقی خواهی آینده هنرمندی خلقی شوی، فکر میکنم تار، رباب، این اسباب رو خود موزیک نیو در نزد یگون استاد رفته مکتبش رو گذاری، آینده برای سرایندگیت بسیار هم انا یاردم میکند، برای پیشرفتی صنعتت، مهارتت بسیار شکر یاردم میکند. سفینه شدی و بسیار آوازی خوب. یگون جو من در آوازتون کوسگی ندیدم، لیکن سرودی که از با تبدیلی خودتون خوندید اوج رو کمتر ناجور از دیگه نوتا سرایدید. لیکن این معنی او را ندارد که شما هر سه شما مهارت سرایندگی خوب دارید یا اینکه حجیب سمندر بسیار در صحنه حرکت‌های نفس، اکتیوری، ارتیستیزم بلند بود. اینکه فکر میکنم حالی هم باید کار کنید. علاقه در این صحنه برآمده اشتراک کردن خودش موفق بودن شما رو اثبات میکند. امروز از کدام شما به دور دیگر میگذارید یا که نمیگذارید، از این یگان تا شما باید دلشکسته نشوید، در بالای مهارت خود کار کنید، هنر خود را سیقل دهید. تشکر. جوان استید انا سمندر در صحنه بسیار زنده بودید، زنده دل و بسیار حسیاتتون بلند است. این بسیار خوب است، برای اینکه ما فقط هر وقت میگوییم به جوانان که وقتی که به صحنه برآمدی سرودی که میخونی باید آن رو حس کنی. چی میخونی، درباره چی میخونی. همتون خوب، لیکن از باز همتون از از موسیقی کم کم میبرید. ما برای چی به موسیقی به شما میگویم که یک بار دیگر خوانید. یکی به موسیقی، یک خیلی هنرمندان سرایندگان به موسیقی بسیار خوب میخوانند. زنده دل، حسیات، میمیکا
бояд бошад роҳафтода нашавед барои ин ки боз смс ҳаст боз тамошобинон ҳастанд барои ҳамин дар як ҷона истед кор кунед кор кунед кор кунед саломат бошед акнун ба баҳогузорӣ мегузарем аввал Сафарбек Кинҷаев. خب اکنون باشد سفینه شدیوه. خب اکنون باشد حاجیف سمندر. خب سمندر چطوری دیدیم خالهای شما نسبتاً به رقیبانتان زیادتر میباشند میگفتید که اعضای حکمان با شما چی توصیه دادند؟ اعضای حکمان من گفتن که برآمد من خیلی خوب بوده است و در صحنه آزاد بودم لیکن گفتن که کم ناجوری ها بودن در دور دوم اصلاح میکنن شون. خب به من گفتند که باید با استاد کار کنم و من حتما به توصیه آنها گوش میکنم. با همه محکما توصیه دادن که بسیارتر با استادمون تمرین نماییم و در صحنه همیشه آزاد باشیم. همین گونه برنامه‌هایی که در جمهوری میشود بسیارتر اشتراک نماییم. خب باور داریم که ما شما رو در دور دوم میبینیم برای آنکه SMS پیامک ها هستند مخلصان میتوانند با شما از سامانه تلویزیونی بهارستان در آمده با شما آواز دهند و در صورت آواز زیاد گرفتن به دور دوم راحت مییابید. تشکر زیاد، خوش آمدید. دوستان عزیز در ژانر نوازش از روی قاعده آزمون باید 3 نفر اشتراک میکردن ولی امروز 1 نفر حضور دارند و 2 نفر آنها امیرالله دوران و بیبی دولت و با سبب‌های نامعلوم شرکت ورزیدن نتوانستند. خب عبدالنبی میگفتید که تیاری شما چگونه است؟ تیاری خیلی خوب است. اثری که شما به داوران پیشکش مینمایید طولی چند مدت است که این اثر را آماده کردید؟ طول 1 ماه است که من این اثر را آماده نمودم. میگفتید که استادتون در این جاده کی میباشد؟ استادم در این جاده خدایداد زبیدالله از ناحیه خوالینگ میباشد. خوب، امیدواریم که در نزد اعضای حکمان خوب برآمد میکنید. به شما موفقیت. تشکر. سلام محترم داوران، من عبدالنبی عبدولی از ناحیه خوالینگ هستم. آهنگی که پیشنهاد می‌نمایم با نام سمند ناز. این آهنگ از ایجادیات استاد عبدالرحمن مدخالov و بهرام قادیروف میباشد.
абдунаби бисёр асбоби хубро интихоб кардаӣ. Асбоби дутор дар Кӯҳистон думбура мегӯянд. Бисёр дар байни мардуми тоҷик бисёр маъмул машҳур аст. ана навохтанам бисёр ба синни солатон нигоҳ карда гап занем. беҳад маҳорати хуб дорӣ, дасту панҷаи нағз дорӣ. асос постановка мегӯям. ҳамин тарзи қапидани асбобат бисёр дуруст ба роҳ мондагӣ. ҳамун постановкаи дасти устод Қодиров Баҳром дар дасти шумо ҳаст. дар болои маҳорати худ бисёр кор кардан дар кораи кӯшиш кардан дар кор аст ки назариявӣ фанҳои солфеҷио, назарияи мусиқӣ, мактаби мусиқӣ мехониа. дар ҳамин фанҳода беҳад аҳамият додан дар кораи назарияи худро мустаҳкам кардан дар кор аст. агар оянда хоҳӣ мусиқичии касбӣ шавӣ, бояд ҳаматарафа бошӣ. ягон порчаи дигар навозӣ. агар аввал донистан, баъд тонистан мегӯянд. дар ду оҳанге ки иҷро кардӣ, дар авҷояш камтаракӣ костагиҳо аст дар оҳанг. аз сабабе ки даст ширин аст, оҳанга вайрон намекунӣ. мисол меёрӣ фароварша тоғрӣ мекунӣ, мерава. неки кӯшиш кунем ки ягон оҳанга хато нанавозем. маҳорат дорӣ, истеъдоди хуб дорӣ. фикр мекунам аз мутриби хуб ба воя мерасад, ба шарти кор кунӣ дар болои худ. ба шумо муваффақият. аз таҳти дил. лекин ҳамин рӯятонам қад ҷиддие буд ки ҳамин фикр мекунед ки ҳозир ягон ҷоша хато мекунед. камак худро табассум, як табассум хай дар оянда дар кор мешавад. ба навохтанатон алло, хуб, саломат бошед. хуб, акнун баҳо мегузорем. абдунаби абдувалӣ. дилноза,
میبینیم که شما خیلی پیراهنی هم زیبا رو به بر نمودید و امیدوارم که در نزد اعضای حکمان خوب برآمد میکنید. همین طور نه؟ البته من کوشش خود رو میکنم که در پیش اعضای حکمان هنر خود رو نشان دهم. امروز کدام رقص رو اجرا میکنید؟ امروز رقص ملی تاجیکی کلابی. خوب، میدونیم که رقصیدن ژانر خیلی دشوار می باشد، پس ما وقت شما رو زیاد نمیگیریم، به شما بسیار سوال نمیدهیم و شما رو به صحنه دعوت کردیم. خوش آمدید. تشکر. ассалому алайкум устодони азиз, ман Хоҷаева Дилноза аз шаҳри Кӯлоб, донишҷӯи донишкадаи менеҷменти инноватсионӣ дар шаҳри Кӯлоб курси дуюм таҳсил мекунам. ман имрӯз як рақси зебои миллии хатлониро пешкаши шумо мегардонам. دوستان عزیز حیران نشوید، این دلنازه نه بلکه خواهرش مونیسه می باشد. مونیسه می گفتید که شما طولی چند سال است که به رقصیدن مشغول هستید؟ من از خردی به رقصیدن ذوق دارم و وقتی در آینه نیلگون همین دخواسته های ماهی را می دیدم
باز ذوق من بسیارتر میشه. در ژانر رقص استاد شما کی است؟ با من اپم تمرین رقص را یاد میدهد. ما با اپم همراه تمرین میکنیم. خب تشکر زیاد. مهم برای شما اشتراک است یا غالبیت و اگر اپاتون غالب باشه شما را افتاده نمیشه؟ نه، مهم برای من اشتراک کردن است و مهارت خود را برای بینندگان پیشنهاد کردن است. کسی که غالب بیاید میدان از دلیر است. خب تشکر زیاد. مرحمت شما رو به صحنه دعوت کرده ایستادن. السلام علیکم داورانی عزیز. من مونیسه عبدالسلام هستم از شهر کلاب در صف 11 تحصیل میکنم. من حاضر رقص تاجیکی خطلانی را با شما پیشکش مینمایم. دخترکای عزیز، دخترکای بزیب، دخترکای صحنه‌زیب، اپا و خواهرین، اول از موسیقیتون سر میکنم. موسیقی که شما هر دویتون انتخاب کردید، موسیقی های بسیار عالی، خیلی بوستون اصیل، بزیب، قد و قامت، صحنه‌زیب هستید. از بس که استاد ندارید معلوم بود، لیکن خودتون معلوم است که بسیار میلی رقص رو دارید، رقص رو دوست می دارید و ممکن است تلویزیون ها حرکت ها رو، بسیار حرکت ها دیتون عجایب بود، خوب بود، بسیار کار کردید معلوم است.
лекин устод агар боз мешуд дар клуб аслан дар хатлон ҳама хел устодони рақси зиёд доред, ҳама хел ҳунармандони якеашро медонам зуҳробону бисёр устоди хуб ҳастанд. мумкин ҳаст ба пеши онҳо равед, лекин шумо зеби саҳна ҳастед. ман барои чи ба ҳардуи шумо муроҷиат мекунам. шумо апавхоҳар ҳастед ва хоҳони он ҳастам ки шумо метавонед рақсҳои дунафараро иҷро кунед. дуэт дар русӣ дуэт мегӯянд. бисёр олӣ мешавад, барои ин ки ин хел рақсҳо каман, бо шумо монанд ҳастед, ба ҳамдигар хандаҳои ба зеб доред. лекин мехостем ки ягон рақсҳои дигар ҳам, мисол рақсҳои классикӣ, рақсҳои кӯҳистонии дигар ноҳияҳои худамонро мехостам дар иҷрои шумо бубинам. мусиқии шумо хоҳарҷон ҳозир мунисаҷон, мусиқиро аз куҷо ёфтед? чӣ хел мусиқии хушрӯ буд, синтез бо эстрада, бисёр хуб. лекин дар шумо духтарҷон, мунисаҷон, дар ин ҷо як алоб дар кор буд. шумо бисёр мулоим рақс кардед. як алоб агар мебуд, ҳаракатҳоро аз куҷо гирифтед? ваям аз интернет. офарин. ҳамин ҳаракатҳоро агар бо алоб рақс мекардед, ба ҳаракатҳоятон гап набуд. мусиқӣ, ҳаракат, акун намедонам. бе устод ки надоштед, олӣ буд. агар устод медоштед, ман намедонам чӣ хел рақс мекардед. саломат бошед, дар як ҷо истод накунед, рақс кунед. ана маълумоти олӣ албатта бояд бошад, лекин санъататон хуб аст. барои мен мехостам ки бояд дар саҳнаи профессионалӣ шуморо бубинем. хоб, лекин бо устод камак кор кунед. манам дар ҳақиқат гуфтани ҳастам ки ба шумо устод намерасад, лек ба инам нигоҳ накарда, назар накарда, рақси беҳтарин буд. хоб дар бобати ҳаракатҳом аллакай маълумот гуфтам ки чӣ камбудӣ доред, чӣ камбудӣ надоред. лек ҳамун ҳардуи шумо ба назари ман як ситорачаед. дар ҳақиқат агар ки ҳамин чизро давом диҳед, беҳтарин санъаткор мешавед. ва як пешниҳоди ман аст ки дар ҳақиқат дуэт ташкил кунанд. мо дар санъати тоҷик дугоника фотима зуҳро ҳастанд. дар ҳақиқат ҳардуи шумо ҳама хел монанд ҳастед. ман фикр кардам ки шумо дугоник ҳастед. фотима зуҳро ҳастанд ки дар яке аз ансамблҳои давлатӣ кор мекунанд ва зиёд мо гӯем ки бо ҳам ҳамкорӣ мекунем. ва дар ҷумҳурии хитой дар як консерт ҳардуишон як хел ки буданд, гӯем ки бо якеашон рақс мекард бо либоси мавригӣ. пас аз мавригӣ суруди хатлонӣ оғоз мешуд. хоб инаш ҳамин тараф мерафт, паси саҳна мерафт, аз ин тараф дигараш бо либоси хатлонӣ мебаронд. бениҳоят ҷолиб буд ва дар гӯем ки тамошобинон дар ҳайрат буданд. ин чизҳоро мешавад ки бо шумо гӯем ки пеш барем. барои ҳамон як дуэти бениҳоят хуб мешавад. имрӯз ба гӯем ки рақсҳои шумо нигоҳ накарда яке аз шумо мегузарад. ҳамхел нест? аз ҳамин сабаб агар ки гӯем ки роҳбарият ин пешниҳоди моро қабул намоянд, дар оянда яке аз шумо гузарадам, лекин дуэт созед. дар оянда шояд ки дуэт беҳтар шуморо мекушояд. хоб, ташаккур барои рақсҳои ҷолибатон, барои меҳнататон. хоб, баҳо мегузорем. хоб, рафтем. дар аввал Хоҷаева Дилноза.
اکنون مونیسه عبدالسلام. دوستان عزیز، عجیبیش در این است که دو نفر اشتراکچی ما اپا و خواهر میباشند، یعنی بین خودشان رقابت کردن. میخواستم فهمم که شما از عائله صنعتکار هستید؟ البته من از عائله صنعتکار هستم. بابای من چند سری سال در تئاتر کار کرده است و خوجه فتلا ارتیستی خدمتی بود و این نشان داده رسپوبلیکا و این از اون به ما میراث مانده است. خوب، تشکر زیاد. خوب، میخواستم فهمم که اعضای اکام به شما چی توصیه دادند؟ داوران به من همین توصیه را دادند که من باید باز خوبتر اشتراک کنم، مشق کنم، باز خوبتر یاد گیرم در آینده خودم را اصلاح کنم. ما کوشش میکنیم که در دور دیگر خوبتر و بهتر رقص را پیشکش شما گردانیم. خوب، تشکر زیاد. به شما موفقیت. پروین دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. پروین دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن به مثل پروین. وطن روشن با مثل پروین. وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، ترانه خوانی کشوره، سازی وطن، وطن روشن با مثل پروین. پروین دنیا با هم شود رنگین، مایم آینده سازی وطن، وطن روشن با مثل پروین. نمایش امروزه ما به انجام رسید. باوری داریم مهارت اشتراکچیان به شما پسند آمده باشد. دانستن میخواهید که یگان اشتراکچی تا دور نهایی گذشت، پس پیوسته شماره های نوبتی شو برنامه آزمونی پروین را منتظر باشید.